ምዕራፍ 14 ፋሲካን በዓል ቅጫን ኪኸውን ክልተ መዓልቲ ተሪፍዎ ነበረ ሊቃነ ካህናትን መምህራን ሕግን ድማ ንኢየሱስ ብተንኰል ሒዞም ኪቐትልዎ ይደልዩ ነበሩ እንተኾነ ኣብ ህዝቢ ህውከት ከይለዓልሲ ብበዓል ኣይኹን በሉ ኢየሱስ ኣብ ቢታንያ ኣብ እንዳ ስምዖን እቲ ለምጻም ኣብ መኣዲ ተቐሚጡ ከሎ ሓንቲ ሰበይቲ ብዙሕ ዝዋግኡ ብጹሩይ ናርዶ ዝተዳለወ ሽቱ ዝመልአ ብኣልባስጥሮ ዝተሰርሐ ብልቃጥ ሒዛ መጸት ነቲ ብልቃጥ ሰቢራ ኸዓ ኣብ ርእሱ ኣፍሰሰቶ ገሊኦም ከዓ ሓሪቖም ብልቦም እዚ ዅሉ ጥፍኣት ቅዱይ ሽቱ ኣብ ምንቲ ምንታይ እዩ እዚ ሽቱ እዚ ካብ 300 ዲናር ዝበዝሕ ተሸይጡ ንድኻታት ዶ ግዳ ኣይምተዋህበን ነይሩ በሉ ንኣኣ እውን ኰረዩላ ኢየሱስ ከዓ ነዛ ሰበይቲ ስለምንታይ ትድህልዋ ኣለኹም ሕደጉዋ ሰናይ ግብሪኣ ዝገበረትለይ ድኻታትሲ ዅሉ ሳዕ መሳኻትኩም ኣለዉ ሰናይ ግብሪ ክትገብሩሎም እንተደሊኹም ከዓ ይከኣለኩም እዩ ንኣይ ግና ዅሉ ሳዕ ኣይክትረኽቡንን ኢኹም ንሳ እቲ ዓቕማ እያ ዝገበረት ኣቐዲማ እውን ንቐብረይ ሰብነተይ ቀብአት እዚ ወንጌል እዚ ኣብ ዝተሰብኮ ዘበለ ኣብ ኵሉ ዓለም እዚ ንሳ ዝገበረቶ ንመዘከርኣ ከምዚ ይንገር ብሓቂ እብለኩም ኣለኹ በሎም ይሁዳ ኣስቆረታዊ ሓደ ካብቶም 12 ንኢየሱስ ኣሕሊፉ ኺሂቦ ናብ ሊቃነ ካህናት ከደ ንሳቶም ነዚ ሰሚዖም ተሓጐሱ ገንዘብ ኪሂብዎ ኸዓ ተወዓዓልዎ ንሱ ድማ ኣሕሊፉ ኺሂቦ ምሹ እዋን ይደሊ ነበረ በታ ገንሸል ፋሲካ ዝሕረደላ ቐዳመይቲ መዓልቲ በዓል ቅጫ ደቀ መዛሙርቱ ድራር ፋሲካ ኽትበልዕ ናበይ ኬድና ኸነዳልወልካ ትደሊ በልዎ ኢየሱስ ድማ ካብቶም ደቀ መዛሙርቱ ኽልተ ልኢኹ ናብ ከተማ ኺዱ ኣብኡ ዕትሮ ማይ ዝተሰከመ ሰብኣይ ክትረኽቡ ኢኹም ንእኡ ሰዓብዎ ኣብታ ዚኣትዋ ኸዓ ነቲ በዓል ቤት መምህር ምስ ደቀ መዛሙርተይ ድራር ፋሲካ ዝበልዓላ ቤት ኣጋይሽ ኣበያ ይብለካኣሎ በልዎ ንሱ ኸዓ ኣብ ደርቢ ዝተነጽፈን ዝተዳለወን ዓብዪ ኣዳራሽ ኬርእየኩም እዩ ኣብኡ ኣዳልውልና በሎም እቶም ደቀ መዛሙርቱ ኸይዶም ናብታ ኸተማ በጽሑ ከምቲ ዝበሎም ድማ ረኸቡ ድራር ፋሲካ እውን ኣዳለዉ ምስ መሰየ ኢየሱስ ምስቶም 12 መጸ ኣብ መኣዲ ተቐሚጦም ኪበልዑ ኸለዉ ኢየሱስ ሓደ ኻባኻትኩም እቲ ምሳይ ዚበልዕ ከም ዘየትሕዘኒ ብሓቂ እብለኩም ኣለኹ በሎም ንሳቶም ከዓ ኪጉህዩ ጀመሩ በብሓደ እውን ኣነ ድኾ ንኸውን በሉ ኢየሱስ ከዓ ሓደ ኻብቶም 12 ምሳይ ኣብ ጻሕሊ ዚጠልቕ እዩ ወዲ ሰብሲ ብልክዕ ከምቲ ብዛዕባኡ ዝተጻሕፈ ኺኸይድ እዩ እቲ ወዲ ሰብ ብእኡ ዚተሓሰብ ግና ወይልኡ እቲ ሰብትስ እንተ ዘይውለድ መሓሾ ነይሩ በሎም ይበልዑ ኸለዉ ኢየሱስ እንጌራልዒሉ ኣመስገነ ቈሪሱ ኸዓ እንኩ እዚ ስጋ እዩ እናበለ ሃቦም ጽዋእ ኣልዒሉ ድማ ኣመስጊኑ ሃቦም ኵሎም ውን ካብኡ ሰተዩ ንሱ ኸዓ እዚ ምእንቲ ብዙሓ ዝፈስስ ናይ ሓድሽ ኪዳን ደመ እዩ ክሳዕ እታ መዓልቲ እቲኣ ኣብ መንግስቲ ኣምላኽ ሓድሽ ክሳዕ ዝሰትዮ ካብዚ ፍረ ተኽሊ ወይኒ እዚ ደጊመ ኸም ዘይሰቲ ብሓቂ እብለኩም ኣለኹ በሎም መዝሙር ምስጋና ምስ ዘመሩ ኸዓ ናብ ደብረ ዘይቲ ደየቡ ኢየሱስ ከዓ ነቲ ጓሳ ኽቐትሎ እየ እተናባጊዕ ከዓ ፋሕ ኪብላ እየን ዚብል ጽሑፍ ኣሎ እሞ በዛ ለይቲ እዚኣ ዅሉኹም ብኣይ ክትዕንቀፉ ኢኹም ምስ ተንሳእኩ ግና ናብ ገሊላ ኽቕድመኩም እየ በሎም ጴጥሮስ ድማ ኵሎም እኳ እንተ ኸሓዱኻ ኣነስ ከቶ ኣይኽሕደካን እየ በሎ ኢየሱስ ከዓ ሎሚ በዛ ለይቲ እዚኣ ደርሆ 2 ሳዕ ከይነቀወ 3 ሳዕ ኸምትኽሕደኒ ብሓቂ እብለካ ኣለኹ በሎ ጴጥሮስ ሽዑ ምስኻ ንሙማት እንተኾነ እውን ከቶ ኣይኽሕደካን እየ እናበለ ኣመና ተሪሩ ተዛረበ ዅሎም እውን ከምኡ በሉ ጌቴሴማኒ ናብ እትብሃል ቦታ መጹ ንደቀ መዛሙርቱ ኸዓ ኽጽሊ እየ እሞ ሓንሳእ ኣብ ዝጽንሑ በሎም ንጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን ወሲዱ ኸዓ ኺጉህን ኪትክዝን ጀመረ ብጓሂ ክሳዕ ሞት በጺሐ ኣለኹ ኣብዚ ኹኑ ንቕሑ እውን በሎም ቁሩብ ንቕድሚት ፍንትት ኢሉ ድማ ዚከኣል እንተ ኾይኑስ እታ ሰዓት ካብኡ ኽትሓልፍ ኣብ ምድሪ ተደፊኡ ጸለየ ኣባ ኣቦይ ኵሉ ይከኣለካ እዩ
نزاناي مكراس او ازي اخبا يحلفا انتخوني فقاد كاد انبر فقاد ايخون بلي تمليسو خاد دكيسوم رخوبوم ن بيتروس دما سمون دكيس كادو حنت ساعات كو ختنق حيك الكان نافتنا خيتات ونقحو صليون منفس دلويو سغاغنا دخوميو بلو كيرو دما خمت قدم يلوز نبر قال دغيمو صلي قال اي مسملسخا اعينتهم بعزيزا نبرامو دكيسوم رخوبوم انتاي كم زملسو لدما اي فلطو نبرو سالساي غزي مسيو خا غنا دو حج دما دكيسكم نعرفكم نالخوم دغيمي اكل تا ساعات بصيحايا انهون ودسب عبير حتى انا حليفهم كيهبوا يوم تنسو نغيد اتزيت حزني انه قريب يو بلوم يسوس كمزيلو خيزارب كلو بوبو يهودا حد خابتهم عسر توكل التهمس مسؤون كابليك انا كهناتن ممران حقن شما قلتاتن زتالاكو اسيافن اباترن زحازو هزبي نبرو اتزيت حزوخ اتا انا زسعمو نسو ايو اصنعكم حزكم وسدوو النابلة مفلت تاهبوووم نبره شعي يهودا مسيو نابو قريبو ممهر إلو سعمو ساتوم كا حزوو كابتو مابتقاو دويلوم زنبورو حدقنا سيفو مليحو نتي قلياليك اكهانات وقعو ازنو قرصو ييسوس دما كم نخطاردو بسيافن بباترن كتحزون مساكم علت علت ابيت مقدس النهما هاركو مساخاتكم موعل نيري اي حاسكم نن ازقنا اتي صحفات من تخيف الصم ايو زيخوون زلو ايلو ملسلوم كلوم دك اما زامر تخا حادي قوموو هادومو حادي ابتراي زبانو نتسالاش توانزف من اسايد ما يسعبو نبري نساتوم كا احازوو نسودما نتسالاو حادي قلوم تراي زبانو هادومي ني ايسوس نابليك اكهانات وسدوو بمولو املك انا كهاناتن شما قلتاتن منهران حقن دما ناو تأكبو بيتروس دما كساع وشت قطر غزاليك اكهنات رحق إلو سعابو او مستوم غلاو تقميتو خاها حاوي سحن نبري لك انا كهناتن كلو تمقابا ايان نئي يسوس كي قتلوو مسكر يدلي نبرو غنا اي رخبون بزوحات بحاسوت انصارو مسكرو مسكر النتوم غنا اي تسمامعن غلا سبات دما تنسيوم آنه نزو بإرساب زتهان صبيت مقدس آفريسه خالق بإرساب زيته سرحه بسلسته معالتخهان نسيه يخيب الكلو نحنا سمعنا ايون نابولو بحاسوت مسكرو بزوون مسكرناتوم عيقات أمن اتليك اكهنات دماء اما اكلوم دويلو بزي انصاركا زي مسكرو وزلوس غلا اتملو صدوي بالكانيخا النابل نئيهوس حتتو نسوغنا خيمة لسا سقبله اتليك اكهانات دما دقيمو كريستوس ودتو برهدو نسخا ايخا يلو حاتوتو ووه انا ايه نودسبكا ابيامان حيلي تقميتو بدمنا سمايكي مزخلو خطر ايو ايخوم بلو اتليك اكهانات دما خدانو ناقاداده دقيمك انتاي مسخا خريد لينا نتس ارفي بعلقاتكم سمعكم ولغم انتاي مسلوكم بله كلهم كا موتي قبو ايلوم فررو قليهم دما طوف كيبلولون قصو اقول بيبو منا وقعو تنبه خيبلوون جمرو اتوم قلاو دما الناس افعو واسدوو بيتروس ابتحتي اووش تقاطر خلو حان تخابتن اقراد ليك اكهنات مسات بيتروس حاو خسحن كلو مسر ايتو اتاك كيرانات امتتو نسخاون نس ايسوس نازراوي نيركا بلتو نسو گنا ازن سخت بلیو زلو خنگر ای فلطون ای رد اننیو ایلو خحاده کاب کس رخا ناب افده گوسه در هون نکوه ات هاگر دمار ایتو نتو مابتقاو دویلوم زنبورو خا ازی خب اتومیو ایلا خالا ایگ زیخت نگروم جمرت نسو خا دگیمو خحاده اتو ماب او دویلوم زنبورو قروب سنحیلوم نپیتروس نسو خا خاب گریلا سلزخون کا برگز کب آتو میخا. از زرار بخایب لطا کارلو بلوو. نسو گنا نزد تبلوو زرلو خمسب ایفل تونی انابله خیم حلن نبعلو خیرگمن جمره. بو او بو دما درهو خال ایسع نک اوه. پیتروس که نتی ایسوس
درهو خلطة سعخينك اوه سلستة سعخت كحدن إخاز ولوق عالذكرو بقوقو الناس قرقره أمريرو بخيه.